چرس بہ بی، اپیون بہ بی، دگہ بازیں لس چیزاں کہ آہاں، ادا وت جیڑہ و باز آں، بے روزگاری، لاپ و گژن ءِ پریشانی باز ایں، بلے نشہ ہم مئے مزنیں آبادی اثرمند کرتہ۔ بلوچستان ءِ ہر علاقہ، ہر دمگ ءَ یک علاقہ کم و گیشتریں، کہ کمتریں، بلے بلوچستان ءِ ہر دمگ وتی جاگہ نشہ ءِ آماچ ایں۔ تو ای مستریں ذمہ داری سرکار ءِ بی کہ نشہ ءِ گرودار ءَ بکن، نشہ ءَ ادا آرگ ءَ میلی، و ہما جاگہ کہ نشہ بہا کنگ بوگا ایں، آئی سرا بندش و پابندی بجن۔ بلے اے وڑیں معاملات بوگا نہ ایں، بلکہ نشہ چہ ودگا ایں، نشہ روچ پہ روچ مئے نوجوان نسل تباہی ءِ نیمگا شتا۔ تو اے نیمگا، بہرحال مروچی ما بحث و تران کنیں۔ ما دو شخصیت گوں ما ساڑی انت، مئے اولی مہمان مفتی محمد آصف عثمان۔ مفتی صاحب، وش اتکے مراگشا۔ اللہ تو وش نہ۔ تبے جوڑیں۔ مفتی مذہبی اسکالرے، تعلق چہ پنجگور ءَ چتکان ءَ ایں، و اودے جیڑہ و معاملات بباں۔ وت ہم اودے ہمے نشہ چہ اثرمندیں مردمانی سر و سوج و آہانی گہتری ءِ خاطرا ہم کار کنگا ایں گوں۔ ما مفتی صاحب ءَ گیشی جست کنیں۔ دگہ ورنائے گوں ما ساڑی انت، حاجی مسلم ملنگ۔ حاجی صاحب، وش اتکے مراگشا۔ طبیعت جوڑے۔ حاجی مسلم ملنگ ہما درد و جذبہ ہستیں کہ آ وتی نوجواناں، وتی علاقہ ءِ مردماں نشہ گندی تو آہاں در کنگ لوٹی، یعنی علاج کنگ لوٹی، تو آئی ادارہ ہستیں، چیئرمین ایں عماد مسلم ریہیبلیٹیشن سینٹر پنجگور بلوچستان۔ تو آ لوٹیت کہ ادے اثرمندیں مردم کہ اثراں، باید ہر مردم ءَ کار کنگی، سماج ءِ ہر معاملات اے حوالہ کار کنگی ضرورت ہستیں۔ تو لازم آئی یک مزنیں ذمہ داری 2022 ءَ 2022 ءَ ذمہ داری زرتا و جوانیں کاری، انسانیت ءِ حوالہ ہم جوانیں، مذہبی حوالہ ہم جوانیں، علاقہ ءِ واسطہ ہم جوانیں، باید اے وڑیں کار کنوک دیما بیا ہم۔ و ہما نشہ کہ آماچیں مردم آہانی علاج و گرودار بہ بیت، تو اے بابت ءَ ما گیش جست کنیں۔ مفتی صاحب، سماجی مسئلہ و جیڑہ باز ہم، بلے نشہ ءَ بلوچستان توکا چنچو تکلیف داتا یا تکلیف دیگا ایں، چنچو جنجال پیدا کتا، اے بابت ءَ مارا سرپد دے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شہ درستاں پیش میں لک منت کہ شما یک ناسور کہ نشہ گوشگ بیت۔ جی، جی۔ کہ آئی بن گپ سرا مرا گپ و تران موقع داتا۔ پھر نشہ تو شروع ءَ چہ منشیات بوتا اور ہستیں، لیکن مئے بدقسمتی ایشیں کہ مئے چاگرد ءِ تہا ایشی اثر زیادہ گندگ بوگا۔ جی۔ اگر ما شمارا اے بگوشیں، شاید منی گپ غلط نہ بیتیں کہ ہر فیملی، ہر خاندان، تقریباً ہر گس متاثر ہیں ایشی ءَ چہ۔ اور نشہ پدا ہما سلیں مرض، بیماری کہ نشہ و سلکاری لازم و ملزوم ءَ۔ ہاں۔ نشہ و فتنہ، نشہ و دزی، نشہ و گسانی پروشگ اور نشہ و چاگرد خراب کنگ، ہاں۔ اے درائیں چیز یکی دومی ءَ لازم ملزوم ءَ۔ ہاں۔ اور من چونکہ عرض کو کہ بدقسمتی ءَ مئے معاشرہ ءِ تہا مئے جو بیلٹ ایں، مکران بیلٹ۔ تو ادا اے ہنچو زیادہ اے شنگ و تالان ایں کہ ہر گس متاثر ایں اور ایشی عجیبیں اثرات پدا روزانہ اعتبارا درکائنت ایں۔ من چو کہ عرض کو کہ گس متاثر، معاشرہ متاثر، دزی، دری اور بے وجہ جھگڑا، فساد ایشی وجہ بوگا ایں۔ تو الحمدللہ مزنیں وہدے بعد نوں ہر کہ مردم ءَ پدا اے چیز ءَ را جیڑتہ و چارتہ کہ ہر یک مردمے اے بابت ءَ ذمہ داریں کہ کجام فارم کہ آرا دستیاب ایں، آ ایشی سرا کار بکاں۔ تو تہنا ما یک مردمے سرا اے چیز ءَ دور دات نہ کناں۔ ہر کسی ذمہ دار، ہر کسی وتی کار ءَ کت کاں بکاں۔ وتی کار ءَ کرت کاں، وتی سطح وتی کار ءَ بکاں، ہرچی کہ اے دست رسیت ایں۔ تو اے حوالہ الحمدللہ کار بوگ ءَ اور اے کار مزید گیش ءَ چہ گیش بہ بیت ایں۔ تو بس ایشی تا لگتے ہیں۔ باز جوان۔ جی شرپ دار، لازم چاگرد تو کار وڑیں کہ مسئلہ جیڑہ بی، خرابی بی، تو آئی در کنگ سماج ہر مردم ذمہ داری ہستیں۔ اولی من گوش ذمہ داری سرکار ہے، سرکار کہ بے سوبی بی، سرکار کہ وت بازیں معاملاتاں ذمہ دار بی، تو لازم معاشرہ، کمیونٹی جذبہ بی کہ آ وتی مہلوک ءَ گندگائیں، تکلیف ءِ تہا ایں، تو آئی ءَ چہ تکلیف ءَ در کنگ لوٹی۔ تو ہر کسی وتی کردارے، مفتی صاحب وتی کردارے، اگر مذہبی نقطہ نگاہ معاشرہ ءِ توکا ہمے تبلیغ و نصیحتاں بکن کہ نشہ چہ آماچ باں، یا ڈاکٹرے ذمہ داری بی، یا ازگار و سیریں مردمے ذمہ داری بی کہ آ اسکول و کالج جوڑ بکن یا لائبریری جوڑ بکن۔ تو ہر معاشرہ ءِ توکا ہر کس ءَ کہ وسی ہست، ایکٹر و فلم جوڑ کنوکانی بی کہ آ تامر و فلم جوڑ بکنن نشہانی سرا۔ تو ہر یکی وتی کنٹریبیوشن ءَ کتو کن۔ تو لازم حاجی مسلم ملنگ ءَ ہم اے جذبہ بوتا کہ آئی ءَ عماد مسلم ریہیبلیٹیشن سینٹر جوڑ کتا۔ حاجی تو برے بگوش کہ ترا اے وڑیں خیال چے حساب آتک کہ اے وڑیں ادارہ ءِ چیزو ضرورت ہے اور اے ادارہ جوڑ کنگ ءِ مشکلات وتی جاگہ ہستاں، بلے ابرے تئی ہما جوڑ کنگ ءِ جذبہ بگوش۔ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شکریہ، لک منت کہ تو مارا دعوت دے داتا۔ اے چو بوتا کہ مئے جندے علاقہ ءَ ما گڑا اشانا رجسٹر کو 60 مردم اتاں۔ مئے یک میتگے تا یک پسی ہستا، تقریباً شرا 15 16 زاگ سے سوری کرتا، مکمل کشگا اتاں، نشہ اتاں۔ اور چونکہ روچ پہ روچا بڑان بو، بڑان بو، ما چشاں متاثر بوتاں، دزی اش کو، شپا دور اش کو لوگاں، گڑا ما چارت کہ باز جنجت ہیں۔ ما دگہ جاگہ برتاں علاجا، سمجھی کہ وس واک نہ بو، مردم باز تاں۔ گڑا ما وت وتی اسپتالے دو کمرہ چی ابتدا کو۔ گڑا دو کمرہ کہ ما چی ابتدا کو، ما اولی سرا وت 35 مردم جمع کو، اولی ابتدا کہ شروع کو۔ گڑا چو بو کہ چہ ہر علاقہ مارا ٹیلیفون آت، چہ تربت، مند، گوادر، پسنی، کراچی، ملیر، سندھ، چہ دریں علاقہ آئیں کو۔ گڑا ما وتی ادارہ بڑائیں تنو، ما تقریباً 14 15 کمرہ آں، یک مزنیں ہالے۔ اور ما شروع کرتا، نو کم از کم ما 2500 مردم الحمدللہ علاج کرتا۔ الحمدللہ باز شر ہیں۔ چونکہ کئیوں مردم چمشنت صدانی حساب اے ڈنی ملکاں شتگاں وتی روزگارا، اور لتیں وتی پنجگور تا، لتیں مندے تا، کراچی تا، اے الحمدللہ ہمودا وتی کار و روزگار بھی کنگا۔ چیزی اگر خراب واپس بوتا، پدا دوبارہ بھی اے گیشتر مردم کجام وڑیں نشہ ءِ آماچ بوتگاں کہ ہمے تئی کرا ہمے اسپتال ءَ ایڈمٹ ہم ہستاں؟ سر، اے ہر چیز کناں۔ اگر یک انسان یک نشہ کہ کرتا، آ تریاکو کشی، آ ہما آئیس ہم گوشنی شیشہ بلوچیا، آ آئیس بھی کشی اور کرسٹار کشی، ہیروئن بھی کشی، ٹیبلٹ بھی۔ انو اکثریت ٹیبلٹ نوجوان اسٹوڈنٹ ہیں استعمال کنگا ہیں، منی کرا وہ بند ہیں کہ یونیورسٹی وانگا ہیں۔ میڈیکل اسٹور رسا اے نشہ؟ جی، میڈیکل رسا۔ ما انو میڈیکل بھی یک مچینا داتگا ویڈیو کہ بھی میڈیکل بہا مکناں، ہمیں نسل کشی بوگا ہیں۔ ہمیں بلوچ بالکل نسل کشی بوگا ہیں، چونکہ ہر میڈیکل رسگا ہیں۔ ٹیبلٹ ایک متادم گولی کہتے ہیں، شی تقریباً یک ڈبہ 7000 روپی، 8000 روپی ہیں۔ گڑا ایشرا زیادہ استعمال کنگا ہیں۔ اے کہ استعمال بھی سر، اے بھی گنوک۔ اے چٹ بے ہوشی اے حالت دوائی تا۔ نام چین ٹیبلٹ ہے؟ میتادم۔ میتادم۔ جی، ایران دوائی ہے۔ اچھا، اے ایران دوائی۔ ایران کی، جی ہاں۔ ایشرا نو کارگا ہیں، اے مخلوق درا ورگا ہیں چمشاں۔ انو بھی یک مریضی میں بھی وفات بو، تقریباً شش دانگی وارتگا۔ ما ایشی ویڈیو بھی بنائیں تگا کہ بھئی، اے چیزا کم از کم تئی میڈیکل والا را روزگار واسطے۔ اگر منشیات پروش منشیات بہا کنگا ہیں، ترا و تو روزگار آ، تئی میڈیکل را وت کروڑی دوائی ما، تو باید ہیں کہ اشرا بہا مکن۔ اے چیئے کہ ہمیں نسل کشی بوگا۔ اے سر سے سے براس یک پسی یک لوگی تا کشگا ہیں۔ ما وت دیستا کہ میں کار ہے، ما وت چست کناں کاراں۔ ما زی بھی چہ تربت تا سے مردم چست کرتا آرتا وتی ٹیم رو میں۔ اے چٹ ایشاں کاراں، اے چٹ گنوک سائیکو آں۔ اے کس ءَ را درس بھی نہ کناں، کس ءَ ما چے آرتا چے بلیدہ تا وتی براس بھی کشتا شاں۔ چی کہ اے ٹیم گنوک نا سائیکو انسان کے بھی آ بے ہوشی حالت تا بھی اے شیشہ کہ کشی مکمل بھی گنوک۔ باز جوان۔ گنوک کے بھی ظاہر ہیں آسرا نہ کن، شر تو اسلحہ دستا بدیے، یک ہر چیزی گونی بھی گڑا تئی آسرا نہ کن۔ نو ما لوٹاں کہ اے در قومی کاری یوکا مئے دستانے، مارا 3 سال، 3.5 سال نو چلگا ہیں، 2500 مردم علاج کرتا۔ مثل مارا کسی تاوان گون نہیں۔ نہ سرکار گون، نہ عوام گون، مارا کس تاوان چشیں خاصی نہ کنگا ہیں۔ ما لوٹاں کہ درا بایدگیں تاوان بھی بکناں۔ ما یک مسجد یہ جار جتا میں الحمدللہ، اود سیپارہ بھی وانگایاں، پنچ ٹیم با جماعت نماز بھی بھی، پنچ ٹیم با جماعت قرآن شریف بھی سبق دے گایاں، حدیث بھی بیان بوگا، ایشی تا بالکل ادارہ بھی، مدرسہ بھی پہ سمجھتی ادارہ چیئے کہ نماز تو ہر مسلمان سر فرض ہیں۔ ایشی تا نماز بھی بوگا، میں ورگیں درا سسٹم ما درا وت الحمدللہ برابر کرتا۔ بلے انو چونکہ ما تنگ کہ بارڈر بند ہیں نا، میں تو علاقہ بارڈر ہیں۔ انو ہم ایریا ٹوٹل بارڈر بند ہیں۔ پدا ایشانا کسر زر نے۔ ہاں، لازم۔ اے تو ہر کسر جست کنے، مئے کرا کارنت سر، منی کرا انچیں مردم دو دو سال انت کس جستائی نہ کن۔ ہاں۔ ما وتی گنجائش چلائینگا، یک کرا گودی جوڑے دیاں، یک کرا چمپلی دیاں، یک کرا ہمے خرچی نہیں، بلائیں کارے سر، بغیر کمک کا شما ادارہ کنگا ہے، تو ما ترا گیشیں جست کنیں۔ جی شرف داراں، لازم انسانیت کار تو ہمیش انت کہ انسان بارا تو فکر کرے، مطلب اللہ تعالی گوشی کہ ما وتی حقاں معاف کناں، بلے ما انسان حقاں نہ، یہ ہوں ذمہ داری معاشرہ توکا ہر مردم ہستیں کہ ایشی توکا عبادت ہے، انسانیت خدمت کنگ۔ ہر کسی وتی گنجائش ہے بھی، من زاناں چچو گران ہے کہ مردم وتی چکاں جند چکے سنبھالگ چچو گران ہے۔ آئی ء سے ٹیم ء سے وہد ء ورگ دیگ، آئی ء پوشاک و آئی ء رہائش و آئی ء زند، دگہ نشہی مردماں دارگ لازم یک بلائیں جذبہ ای۔ ما دعا کنیں کہ حاجی گوں وتی ٹیم ء سوبمند بی۔ و باید اے دگہ ازگار و سیریں مردم ہستاں یا ما مردم کہ سرکاری واکداراں مختلف عہدہانی سرا کارا ہاں تو لازم اے وڑیں ادارہ کہ فی سبیل اللہ کنگا تو آہانی کمک بباں، اخلاقی کمک بباں، مالی کمک بباں، تو تاکہ آ ایک خیر کار دیما ودان بی تو ای بابت الما فکر کنگ بی۔ جی مفتی صاحب، انچو کہ مطلب مذہب حساب ہم اسلام میں رہوں ہمیں پنتا دن کہ شری بابت گوشی، ہر وڑے شری بی، مردمے کہ نادراہ بی نشہ آئیے در کنگ بی، یا سماجی معاشرہ توکا ناراضگی ناوشی بی، تو اے حوالہ ہم تو کار کنگا کہ اودا خاص کر مکران مختلف علاقہ ہم چین بی بی، بلیدہ بی بی یا پروم بی یا پنجگور مختلف علاقہ بی، اودا جیڑہ تو گیش گیوار کن لوٹے، اے واقعی چیچو سوبمند بوگا ہے تو اے بابت ہمارا سرپدی دے۔ جی الحمدللہ، اے تو میں یک وشبختی کہ چہ شروع دورا، چونکہ قبائلی علاقہ ء مزن کسانانی احترام، مئے ہرچی کہ بزرگ بوتگاں، گوستگیں مردم بوتگاں، آیاں اے اثر دور داتا۔ الحمدللہ تنیگی تک برقرار ہیں۔ کجا کہ جوانی بھی مردم باید ہیں، آئی بھی تذکرہ بکن۔ اور آئی ایشیں کہ مئے علاقہ ء تہا کجام کہ مسئلہ بیت ہیں۔ تو آ مسئلہ علاقہ ء سفید پوشیں مردم، معتبریں مردم، چہ مذہبی سروکیں مردم بہ بنتیں یا کجا حوالہ ء آنی گپ گوشدارگ بیتیں۔ تو اے جیڑہ الحمدللہ مئے بلٹان چونکہ پنجگوریں، پرومیں، تربتیں اور کر و گورے علاقہ تہا اے چیز استیں کہ مسئلہ مطلب ہے۔ جذبات زیادہ ہیں، پتہ بدلہ گرگ ء روایت سب مضبوط ہے۔ جی ہاں۔ تو ایشانی واسطہ لازم مردم مستریں کماشانی ذمہ داری۔ کماشانی ذریعہ۔ آ چیز تو فطرت ء تہا ہیں، میں بعض انچیں چیزیں، لیکن یک وشیں ہبر ایش ہیں کہ اگر معاملہ بھی تو یکے گسا رہے نا، لوگا رہے۔ آئی عزت دے، ریسپیکٹ۔ عزت دے، تو ای پتھر لگت دے، ابھی میں میڑی آرتا، مرچی تئی گسا آرتا۔ آ بس ہم دوشی تو کہ منی گسا آرتا۔ میں بلوچ قوم ء تہ ایش ہیں کہ سر ہم عزت ہے، ریسپیکٹ۔ عزت تو دے بس، عزت بہ دے بس۔ اگر ما نو چہ درا چہ ما پبلک ڈیلنگ ء تہا مخلوق نفسیات بھی سمجھتا۔ اے حوالہ چچوڑ مسئلہ گیش و گیوار کرتی اندازہ شما ٹیم؟ میں یک امن کمیٹی ہے پنجگور ء تہا استیں اور آئی تہا نہ صرف علماء آں بلکہ معتبریں مردم، زمیندار، سفید پوش کہ خاندانی مستر امان کہ آنی گپ زورگ بیت۔ سے یک اما کماشے چہ پروم مقرر کرتا، کماشے چہ زامران مقرر کرتا، شہر ء تہا بھی مردم استیں کہ صاحب استعداد مردم استیں کہ وتی خرچ، وتی گاڑی، وتی فیول ما کناں۔ آ مسئلہ یے کہ اگر بیتیں خدا نخواستہ قتل یا دگہ معاملہ، آ تنازعہ پدا دیما برگ نیلاں۔ ہمدا دارن نے کہ بھئی مطلب ہے کہ شما معاملات ہم حل کناں، انا عزت دیاں، باقاعدہ شہر جامع مسجد انشاء لوٹارینا، دوئیں فریقانی گپاں گوش داراں، آنی اختیارات انگراں کہ شما درمیان ما بلوچی دیوانے، سولی، فیصلہ، شرعی کناں، شما ہر دو کناں قبول منظوریں، امارا لکھن دیاں گوانی موجودگی ء۔ ہزار شاباش ہیں، پدا مطلب ہے کہ احترام بھی کناں، گپاں بھی گوش داراں اور 12، 12 قتل، 13 قتل، سال قتل، مطلب ہے کہ 13، 13 قتل بوتا، آیاں وتی معاملات ختم کرتگاں، کوہنیں مسئلہ بوتگاں، 30 سال ہے، 40 سال ہے۔ تو اے حوالہ شاباش ہیں۔ باز جوان، اے بلائیں ہمتی کتا، ہمیں ڈائریکٹر تئی ہما اسپتال عکس و چیز ہم تیار کتگاں، نمائشاں چاریں تو مارا ایشانی بابت ء مسئلہ حاجی مارا سرپدی ہم بدے۔ جی منظور صاحب، مارا ہمے عکساں پیش دار پبلک ء، تاکہ ما پبلک ء پیش بداریں و پدا حاجی مارا عکسانی بابت ء سرپدی بدے کہ اے ایشی بابت ء بگوش حاجی۔ اے سر درا نشتگاں، میں مریض ہیں، ڈاکٹر نو سمجھاتا۔ ایشانی ہما سینگ ء ٹیسٹاں کنت۔ اچھا، سینگ ء ٹیسٹاں کنت۔ جی ہاں، اے ٹیم ء اتکا چمود پنجگورا۔ اے ادا ہم علاج بوگے؟ جی، اے ڈاکٹر ہے نا۔ ایشانی سینگ ءِ ہما بلغم ءِ جو شکایت اکثریت مریض بنت ہیں۔ گڑا ایشانی ٹیسٹ ءِ کنگا اے آتا بوتا۔ میڈم آنی بوتا، اے ڈاکٹر انور بوتا۔ اے سر ہم مئے سوشل ویلفیئر ءِ ڈی جی بھی بوتا۔ اے تو نشئی کہ ما اولی روچا آرتا۔ ینگت مئے کرا ہموداں کہ شرچ مردم نی مئے ایشی کہانی تقریباً سک انٹرسٹڈ ہیں۔ ہمیں منشیات والے شکل۔ یہ کہ اے سر بس انو نشتگاں کوٹگ بار کنگا ہیں نا۔ کوٹگ اش دئیگا ہیں، بس ادا انو سیپارہ وانگا ہیں۔ اچھا، سیپارہ شو وارے نے؟ جی ہاں، ادا انو ورزش کنگا ہیں سر۔ اچھا، ورزش۔ انو چائی دستانا ایور کرتا، نو ہمائی ترتیب آرا۔ باز جوان۔ جی شرف دارم، لہتیں عکس تا کہ اے حاجی مسلم ملنگ ءِ وتی اسپتال ءَ اود علاج بوگ ءَ او ڈاکٹر ہم کاہاں۔ تو ڈاکٹرانی اودا چون ایں، آ کہ کاہاں شمارا فی سبیل اللہ کاہاں گوں، آہوں دگہ موزے گراں۔ و اے بابت سرپدی مارا بدے۔ و دومی ایشیں کہ لہتے مردمانی علاج پیریڈ چون ایں؟ مطلب زوت وش با یا چیچو ڈیوریشن لگی یا ای چی معاملات ایں؟ سر، ڈاکٹر تو گو، ڈاکٹر اکثریت ہمیں کرا نیاینت۔ گڑا ما کہ سک تکلیف باں، اشانا ما روچاں ما منت و زاری ایں۔ اور گوشن شما یک روچے کم از کم ٹیمے، گڑا پنجگور ءِ جند ءَ نیاتگاں۔ گڑا ای تربت ءِ ٹیم بوتا و چہ کوئٹہ ڈاکٹر چاکر صاحب راہ داتگاں، دو چکر مئے کرا ای آتگاں۔ اور دومی ایشی کہ ما 3 ماہ چہ کمی نداراں۔ 3 ماہ ای علاج ایں کہ چیئے کہ 45 روچا آرتا واب نے۔ آ کہ ای شیشہ کشی، شیشہ تا پدا ایشی اسپتال تا پدا یک گشتنی گنوک ہم بی۔ انچو سائیکو بیتیں۔ 45 روچا پدا بعد نوں واب کیتیں، پدا 3 ماہ تک دارن نی۔ ہمے بلے ایشیں کہ بعد 3 ماہ بھی انچیں مریض کہ شر نبی۔ ہم 6 ماہ بھی دارن نی۔ اسے کنٹرول کرنے کے واسطہ ہم شما کرا مردم ہستیں؟ جی، ہمے اسٹاف تقریباً 35 مردم مئے اسٹاف ہیں۔ اور مئے کرا اسٹاف ہست گوں، میرا لیویز والا بھی آ، اور پولیس والا بھی مارا، اور مئے جندے پراوٹ ہاں۔ تقریباً 35 مردم ہاں۔ ہمدا نان و ورگ بھی کناں، شپا سیکورٹی گارڈ بھی ہستیں۔ چی کہ 250 مردم انوں مئے تعداد ہیں۔ اے نوں ہستیں، ایشانی تہا باقاعدہ مئے اسپتال ءَ سیکورٹی گارڈ بھی ہستیں۔ کم ہم بلے نوں ما نوں چما مجبوری ہے کہ نہ دے گئے سرکار، میں ڈی سی صاحب بھی گشتا، ابھی ہمارا یہ چیز تاوان کنگا نہیں۔ پولیس اے دراہ نشہ وتی جاگہ مشکل ہے، بلے تئی خیال ہے کجام آہانی واسطہ زیادہ مشکل تریں، آئی تکلیف زیادہ داں کہ آئی نہ رسگا؟ ضرور درستانی وتی حاجت بیت، بلے مجموع طور ممکن درستانی تکلیف نہ رسگا تکلیفاں یا لتیں نہ رسگا دو روچا سک بگڑاں، آ کجام ہیں؟ سر، نشہ تو کرسٹار کنے، آ جسمارا درد دن نا۔ درد، ہاں۔ ای کہ شیشہ کہ کنتی، ای گنوکی کن۔ گنوکی کن، ہاں۔ گنوک کہ بھی کس سرا درس نہ کن۔ ایشی تا سمجھ وتی گسے مطلب نہ رسگا، شیشہ نہ رسگا۔ جی ہاں۔ اے انچو ٹارگٹ کن وتی لوگا را۔ ما اکثریت انو اے وت نیائیں گو، ما یک ٹیمے بنائیتا۔ مئے جندے گاڑی ہیں، مئے پولیس گون بی یا لیوز گون بی، مارا کہ رنگ کنا، ما وت چی لوگا چس کنا کارن نے۔ مارا یک ہرچی کہ ہما گنجائش آ چارن نے کہ ہر گنجائش چی ہستیں۔ چا تربت ءَ بھی ما چس کرتا آرتا، چا مندا بھی، چا ناصر آباد ءَ، چا گوادر ءَ۔